نو امام ہاش کے اسمو کو ہاش اسمو کو ہاں سے پاک تزو اللہ ناموس شکر ہاں سے تحسیات برا بابشه هنی اس نبتیش شکر اونی ارمان بین تازگی ماشتین بخوا ماشتین بخوا رمضان شپات دول ممون اسا ہے پشاورو اسپتال اسو خیبر ٹیچنگ اسپتال ایس پا بروزو دول ماما فخر چھترار پاوا بروزو دول ماما ہمو ایما سار تہا لحاظ بیتی ادین تیاوا ہے پشاورو ہم اسپتال منسا کی تیستا ماما تا کی جانا تسیات بربانا۔ اللہ پاک بھائی اللہ لحاظ کیا، اللہ لحاظ کیا، اللہ جام کیا۔ ایا بزرگ رمضان مجاہدی قیمتی جا شما نو امام ہاش کے اسمو کو ہاش اسمو کو ہاں سے پاک تزو اللہ ناموس شکر ہاں سے تحسیات برا بابشه هنی اس نبتیش شکر اونی ارمان بین تازگی ماشتین بخوا ماشتین بخوا رمضان پتہ دی بو جون ہاں سے مامو اس کی رمضانی مامو پتہ نہیں کہ کو ماما دین تیا چھو پونچ بس ہوئے اسپتال اسو وزمو اس ہوئے ابوشین اللہ ناموس شکر کی ہاں سے موسیات برابر ہنون جزو چے شیدی پیتا چوچارا چی انشاءاللہ ہمودے شپیک دی چالو بوئی ہر نا ماما بزرگ شریف رمضان، بزرگ شریف رمضان مزہ کنیا نفذان شیرین ناتد خوشان پشت فکریان چونیان بلبلان قرآن اللہ کلام سرس پا ایمان بزرگان کنیان بیان تاکہ پکا الاسمان درجہ بنی بیان اشوان قطار کرو، اشوان قطار کرو اللہ بولٹ مہربان رحم کرو جستان صاف چیت اختیار تو مشکی کو ٹشی مشکام اے مسلمان و قمان اے شریف رمضان صفان گرچ کو مقام ہمیشہ کو روز گران گنو جنت و بغان خال وریاں لوگی حیران بونی جنت و میوان لالین کرونی خطان روز بشی جش دروازان مشکین منی نکتان تتن کرونی سلام، تتن کرونی سلام جنت بونی حوران کرور زمین کشمان رنگی مثلی آسمان کرور زمین کشمان رنگی مثلی آسمان حجت بوی هر سامان وقت مال جانو قربان کرو دعوت و فرمان اللہ فرشتگان۔